دا نہیں، او ناقابل انسان ہے۔ او اپݨے آپ کوں جو سمجھے، ساݙے واسطے او حیوان ہے۔ میں نہیں آہدا، ایویں آہدا ہے میݙے رب دا پاک قرآن ہے۔ بس مکدی ڳالھ مکاوݨ کھٹ وݙی شان حضور دی شان ہے۔ میݙے آقا اپݨی امت کیتے سر سجدے توں نہ چایا ہا۔ میݙی امت دے عیب کوں بخشیں توں، پہلے رب توں اے منوایا ہا۔ اساں بدکاریں منہ کالیں دا آ سوہݨے بھرم بݨایا ہا۔ ساݙے اݨ کھٹ شکلاں نہیں بدلیاں، اے سئیں نے کرم کمایا ہا۔ اوندے خوف توں قطرہ، اوندے خوف توں قطرہ ہنج دا ہک میݙا سم جو آئے، میݙا کم تھی ڳئے۔ میݙی ہوں ویلے وچ بخشش تھئی، میݙے سارے خوف ختم تھی ڳئے۔ نہ تلخ مزاج، نہ جوش ریہا، دل اپݨے آپ نرم تھی ڳئے۔ کݙاں اݨ کھٹ میں ایں قابل ہم، سر سئیں دا ڈھیر کرم تھی ڳئے۔ اساں کون ہیسے ہاں کتھ جوڳے، تیݙی ذات دی ݙتڑی شان ہے۔ بلکہ ٻیا بند سݨیندا پیاں۔ میݙی چین کیتے دل سکدی ہئی۔